ئاكامنىڭ كۈندىلىك خاتىرىسى. ئاپتورى: ئوتقاش بېگىم. 10-قىسسە. ئەتىسى تۇيۇقسىزلا سەھەردىنلا ئويغىنىپ كەتتىم. بۈگۈن ماڭا نېمە بولدىكىن؟ ئەزەلدىن بۇنداق بالدۇر ھەم بۇنداق سەھەردە تۇرۇپ باقمىغان ئىدىم. ئۆيلەرنى بىر قۇر تازىلاپ بولغاندىن كېيىن، يۈز-كۆزۈمنى يۇيۇپ بولۇپ، قويلارغا يەم سېلىپ بەرگەندىن كېيىن، چاي قاينىتىپ چاي ئىچتىم. لېكىن ئاخشام جۈرئەت بىلەن ئابدۇۋەلى ئېلىپ كەلگەن مانتا ھېچ يەردە كۆرۈنمەيتتى. ئاخشام يېمەيلا ئۈستەلنىڭ ئۈستىگە قويۇپ قويغان ئىدى. بىر كېچىدىلا يوقاپ كېتىپتۇ دېسە، قانداق ئىش بوپ كەتتى ئەمدى؟ بۈگۈن ھاۋا سەل سوغۇق بولۇپ، ئادەمنىڭ توخۇ ئەتلىرى تىك تۇراتتى. ئىشىكتىن ئەمدى چىقىشىم، قوشنىمىز ئالىمكان بىلەن يەنە ئىككى كىشىنىڭ گەپلىرىنى ئاڭلاپ قالدىم. ھە، قاراڭلار، راھىمجان. ئاۋۇ يەنە بىر مەھەللىدىكى ئوسمان كېچە ئۆيگە كىرمەي، بىر سۆگەتنى چاتاپ ساراڭ بوپ قاپتۇ. يەنە تېخى 10 ياشقا كىرگەن ئوغۇل بالىنى كۆرسىلا، كەينىمدىن قوغلاپ كەچتە يەنە ئالۋاستى ئېلىپ كېتىدۇ، سەن ئۆلىسەن دەپ قورقۇتىدىكەن. مەھەللىنىڭ ئىچىدە بۇ كەنتتە ئالۋاستى بار. بۇ بىر سىرلىق كەنتكە ئايلىنىپ قالىدۇ. مۇشۇ كەنتتىكى بارلىق كىشىلەر ئۆلۈپ كېتىدۇ دەپ جار سېلىپ، مەھەللىدىكى كىشىلەرنىڭ يۈرىكىگە ۋەھىمە سالىدىكەن دەيمەن. ئەستا، ما ئىشنى ئەمدى. توختا، بۇ ھەرگىزمۇ ئاددىي ئىش ئەمەس دەيمەن. ئۇلارنىڭ گەپلىرىنى ئاڭلاپ، مېنى ۋەھىمە قاپلىدى. ئابدۇۋەلىگە تېلېفون قىلىش ئۈچۈن تېلېفوننى ئەمدى ئېلىشىمغا، ئۇنىڭدىن تېلېفون كەلدى. مەن تېزلا تېلېفوننى ئالدىم. ۋاي ئاداش! ئاداش، ئۆيۈڭدە تۇپتۇ. ھېچ يەرگە بارما جۇمۇ، مەن ھازىرلا بارىمەن. ماقۇل. ھەي! گېپىمنىڭ ئايىغىنى دەپ بولماستىنلا، ئۇ تېلېفوننى قويۇۋەتتى. ئۇنىڭ بۇنداق دېيىشىدىن بىر ئىشنىڭ يۈز بەرگەنلىكىنى ھېس قىلدىم. زادى نېمە ئىش يۈز بەرگەندۇ؟ يەنە قانداق ئىشلار يۈز بەرگەندۇ؟ مۇشۇنداق ئايىغى يوق بىر تۈركۈم سوئاللارنى ئويلىدىم. ئۇزاققا قالمايلا ئابدۇۋەلى كەلدى. يۈرە، ئۆيگە كىرىپ دېيىشەيلى. ئابدۇۋەلى موتوسىكلىتنى توختاتتى ۋە شۇنداق دېگىنىچە مېنىڭ قولۇمدىن تارتىپلا ھويلىغا سۆرەپ ماڭدى. مەن ئۇنىڭ بۇ ئىشىدىن گاڭگىراپلا قالدىم. ئۇ مېنى كارىۋات يېنىغا سۆرەپ كەلدى ۋە سۆزىنى باشلىدى. ئاداش، جۈرئەت، ئۇ، ئۇ. جۈرئەتكە نېمە ئىش بولدى، ئاداش؟ ئۇ ساراڭ بوپ قاپتۇ، ئاداش. نېمە دەيسەن؟ بۇ گەپنى ئاڭلاپ، كاللامدا بىر چاقماق چاقتى. مەن تېخى ئۇنىڭ يېنىغا بارمىدىم، ئاداش. يۈرە، بىللە بېرىپ كېلەيلى. ئۇنىڭ بىلەن جۈرئەتنىڭ ئۆيىگە قاراپ ماڭدۇق. بىز ئۇنىڭ ئۆيىگە كىردۇق. ئۇنىڭ دادىسى بىلەن ئاپىسىنى، توختىماي ئۆز-ئۆزىگە سۆزلەۋاتقان جۈرئەتنى كۆردۇق. ئۇنىڭ دادىسى بىزنىڭ كىرگىنىمىزنى كۆرۈپ، ئۆزىنى تۈزەشتۈرۈپ، بىز بىلەن كۆرۈشتى. ئالمىلىقتا ئاق قاغا، چاملىقتا ئاق قاغا. قاغىلىق يولدىكى قارا قاغا، ئېرىق بويىدىكى ئاق قاغا. ئېرىق بويىدىكى ئۆستەڭدىن بىر تال ئالما تاپىمەن. ئالما ئىچىدىن تاپتىم مەن كەپتەر بىلەن قوينى. ئاخشامقى ئوتنى مەن سالغان، ئوتنى سۇنىڭ ئۈستىگە ئەمەت سالغان. بالىلىرىم، سىلەرمۇ كۆردۈڭلار بالامنىڭ ئەھۋالىنى. بىچارە ئانىسى كېچىچە ئۇخلىماي يىغلاپ چىقتى. ھويلىغا چىقىپ دېيىشەيلى، بالىلىرىم. جۈرئەتنىڭ دادىسى شۇنداق دەپ ھويلىغا قاراپ ماڭدى. بىزمۇ ئارتۇق گەپ قىلمايلا كەينىدىن ھويلىغا چىقتۇق. قېنى، بالىلىرىم، ئولتۇرۇڭلار. ئۇنىڭ دادىسى شۇنداق دەپلا كارىۋاتنى كۆرسەتتى. بىز كېلىپ ئولتۇردۇق ۋە مەن سۆز باشلىدىم. تاغا، جۈرئەت قانداق بولۇپ مۇشۇنداق ھالغا چۈشۈپ قالدى؟ تۈنۈگۈن بىز كۆرۈشكەن تۇرساق، ئۇ چاغدا ساپمۇساق ئىدى. ئەمدى بۇ، بۇنداق. تۈنۈگۈن ئۇ ئۆيگە كەلگەندە مەن تېخى ئۇخلىمىغان ئىدىم. ئۇ كىرىپ كېتىپ، 10 مىنۇتلار ئۆتكەندىن كېيىن يەنە سىرتقا چىقىپ كەتتى. مەن ھاجەتكە چىققان ئوخشايدۇ دەپ، ئۇنىڭغا پەرۋامۇ قىلماي، تېلېۋىزور كۆرۈپ ئولتۇردۇم. شۇنىڭ بىلەن بىر چاغ بولغاندا، ئېغىلدىكى قويلارنىڭ مەرىگەن ئاۋازى ئاڭلاندى. مەن نېمە ئىش بولغاندۇ دەپ، قول چىراغنى ئېلىپ ئېغىلغا كىرىپ ھەيرانلا قالدىم. ئوغۇل بىر ئۆچكىنىڭ ئۈستىگە مىنىۋاپتۇ. يەنە تېخى غەلىتە گەپلەرنى قىپ يۈرىدۇ، قاراڭلار. ئۇنىڭ بۇ گەپلىرىنى پەقەتلا چۈشەنمىدىم. مەن ئۇنىڭ قېشىغا يېقىن بېرىپ، ئۇنى چاقىردىم. لېكىن ئۇ مېنى يىراققا ئۇچۇرۇۋەتتى. ئۇ بەكمۇ كۈچلۈك بوپ كېتىپتۇ. چاپە ئېيتىم، چاپە. ھە، چاپە. بۇغدايلىقتىكى سېرىق قۇشقاچ، قوناقلىقتىكى قارا قۇشقاچ، چاپە. ئۇ ئۆزىگە قاراپ تۇرغان ئۆچكىلەرگە شۇنداق دېدى. مەن مەھەللە باشلىقىغا تېلېفون قىلىپ، ئوغلۇمنىڭ ئەھۋالىنى دېدىم. ئۇزاققا قالمايلا سەمەتكام كەلدى ۋە ئۇنىڭ ئەھۋالىنى كۆرۈپ چۆچۈپ كەتتى. كېيىن بىز ئوغلۇمنى دوختۇرخانىغا ئاپاردۇق. دوختۇرلار 1 سائەتتىن كۆپرەك تەكشۈرگەندىن كېيىن، ئۇنىڭ بىر نېمىدىن قاتتىق قورقۇپ كەتكەنلىكىنى دېدى. بىز ئامالسىز ئۆيگە قايتىپ كەلدۇق. دوختۇرخانىدىن ئۇ پەقەتلا ياتمىدى. «قاپاق سۆگەت، قاپاق سۆگەت!» مۇشۇ گەپنى بىكار تۇرماي دەپ چىقتى. بىزمۇ بىر كېچە ئۇخلىماي ئۇنىڭغا قاراپ تۇردۇق. راست دېگەندەك، جۈرئەتنىڭ دادىسىنىڭ كۆزلىرى قىزىرىپ ئىششىپ كەتكەن ئىدى. تاڭ ئېتىشقا ئاز قالغاندا، «يېقىن كەلمە، يېقىن كەلمە» دەپلا بىر بۇلۇڭغا بېرىپ تۇرۇۋالدى. ھەتتا بىز يېقىنلاشساقلا بىزگە ئېتىلىدۇ. ھەي. جۈرئەتنىڭ دادىسى شۇنداق دەپ قاتتىق ئۇھسىنىپ قويدى. ئابدۇۋەلى بىلەن ئىككىمىز بۇ گەپلەرنى ئاڭلاپ بىر خىل بوپ كەتتۇق. دادىسى، دادىسى، جۈرئەت ھوشىدىن كەتتى. دەل شۇ چاغدا ئۆينىڭ ئىچىدىن جۈرئەتنىڭ ئانىسىنىڭ ئاۋازى ئاڭلاندى. بىز تېزلا ئۆيگە كىردۇق. قارىساق، جۈرئەت يەردىلا ياتاتتى. نېمە ئىش بولدى؟ مەنمۇ بىلمىدىم. تۇرۇپلا ھوشىدىن كەتتى. جۈرئەتنىڭ ئانىسى يىغلاۋېرىپ، كۆزلىرى قىزىرىپ ئىششىپ كەتكەن ئىدى. ئۇنىڭ تۇرقىغا قاراپ، ئىككىمىزنى يىغا تۇتۇپ كەتتى. بىز ئۇلار بىلەن خوشلىشىپ، ناھايىتى سولغۇن ھالەتتە قايتتۇق. كەچقۇرۇن دادام، ئاپام كەلدى. بىر چاغدا بېشىم قېيىپ، كۆز ئالدىم قاراڭغۇلىشىپ، بەدەنلىرىم قىزىپ، ھوشۇمدىن كەتتىم. قانچىلىك ھوشسىز ياتقىنىمنى بىلمەيمەن. بىر چاغدا چۆچۈپلا تۇرۇپ كەتتىم. ئەتراپقا قارىسام، مەن دوختۇرخانىدا ئىكەنمەن. دادام، ئاپام ۋە ئابدۇۋەلىمۇ ماڭا قاراپ تۇرۇپتۇ. ئاخىرى ھوشۇڭغا كەلدىڭ، بالام. بىزنى بەك ئەنسىرەتتىڭ. شۇنداق، بالام. ھازىر قانداقراق تۇرىسىز؟ خېلى ياخشى. ياخشى تۇرغان بولساڭلا بولدى ئەمىسە. دادام شۇنداق دېدى. ئاداش، ياخشى بولۇپ قالدىڭمۇ؟ ھە، ئاداش، خېلى ياخشى. مېنى بەك قورقۇتتۇڭ جۇمۇ. سىلەر بىردەم ئارام ئېلىڭلار. سىلەر 2 كۈن بولدى ئۇخلىمىدىڭلار. بىر دوختۇر شۇنداق دەپ كىرىپ كەلدى. شۇنداق، تاغا، سىلەر چىقىپ ئارام ئېلىڭلار، بۇ يەردە مەن بار. ئۇلار ئابدۇۋەلىنىڭ گېپىنى ئاڭلاپ چىقىپ كەتتى. ئۇكام، قانداقراق تۇرىسىز؟ ياخشى، دوختۇر. ئۇنداق بولسا، ياخشى بوپتۇ، ئۇكام. دوستنى ياخشى تاللاپسىز جۇمۇ. بۇ دوستىڭىز 3 كۈن بولدى، قېشىڭىزدىن نېرى بولمىدى. مەن ئۇ دوختۇرنىڭ گېپىنى ئاڭلاپ، ئابدۇۋەلىگە قاراپ ئىللىق كۈلۈپ قويدۇم. يەنە 2 كۈندىن كېيىن دوختۇرخانىدىن چىقسىڭىز بولىدۇ، ئۇكام. دوختۇر شۇنداق دەپ چىقىپ كەتتى. مېنىڭ ھوشسىز ياتقىنىمغا نەچچە كۈن بولدى، ئاداش؟ 6 كۈن بولدى، ئاداش. 6 كۈن؟ شۇنداق، ئاداش. تۈنۈگۈن ئاخشام سەن بىردىنلا ساراڭلىق قىلىپ، ئۆزۈڭ بىلەن ئۆزۈڭ بىردەم كۈلسەڭ، بىردەم يىغلايسەن. ئاندىن تېخى نېرى تۇر، يېقىن كەلمە، يوقال دەپ ۋارقىراپ-جارقىراپ، دوختۇرخانىنى بېشىڭغا كىيدىڭ، ئاداش. ئۇنىڭ گېپىدىن قاتتىق چۆچۈپ كەتتىم. دېمەك، مەنمۇ ساراڭ بوپ قېلىشقا ئازلا قاپتىمەن-دە. مەنمۇ ئەتە-ئۆگۈن ئىچىدە جۈرئەتتەك سۆزلەپ يۈرەرمەنمۇ ئەمدى؟ ئاداش، ھازىر مەھەللىنىڭ... ھەي، گېپىنىڭ ئايىغىنى دېمەمسە؟ ئابدۇۋەلى مېنىڭ توختاپ قالغانلىقىمنى كۆرۈپ شۇنداق دېدى. بولدى. سېنىڭ نېمە دېمەكچى بولغىنىڭنى بىلدىم. سەن شۇ مەھەللىنىڭ ئىشلىرىنى سورىماقچىغۇ؟ شۇنداق، ئاداش. دوختۇر دوستۇڭ يېنىڭدىن ئايرىلمىدى دېگەن گېپى ئېسىمگە كېلىپ، شۇڭا سورىمىغان ئىدىم. مەھەللىگە باردىم. لېكىن ھازىر كىچىك بالىلار يوقاپ كېتىدىغان بولدى. 10 ياشتىن 15 ياشقىچە بولغان قىز-ئوغۇل بالىلار ھەر كۈنى 5-10غىچە ئىز-دېرەكسىز غايىب بولىدۇ، ئاداش. نېمە؟ بۇ كەنتتىن بىرەر ئامال قىلمىدىما، ئاداش؟ قىلدى، قىلمامدىغان، ئاداش. 24 سائەت مەھەللىنى چارلايدۇ، لېكىن يەنىلا ئوخشاش. يەنە كېلىپ چارلاۋاتقانلارمۇ ئىز-دېرەكسىز يوقاپ كېتىپ بارىدۇ، ئاداش. ھوي، ئاداش، نېمە دەيدىغانسەن ئەمدى؟ جۈرئەت قانداق بولدى؟ قايسى كۈنى ھوشىغا كەلگەن، يەنە بۇرۇنقىدەك ئالجوق سۆزلەپ يۈرىدۇ. ئىككى كۈننىڭ ئالدىدا يەنە ھوشىدىن كەتتى. بىچارە ئاپىسى بىلەن دادىسى تولا يىغلاپ، ھەي. يەنە كېلىپ، ھازىر كىشىلەر بىزنىڭ مەھەللىنى سىرلىق كەنت دەپ ئاتايدىغان بولدى. نېمە؟ سىرلىق كەنت؟ شۇنداق، ئاداش. ھازىر سىرلىق، ۋەھىمىلىك ئىشلار بارغانسېرى كۆپ يۈز بېرىدىغان بولدى. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا سىرلىق ھالدا يوقاپ كېتىدىغان، غولداپ كېتىدىغان بولدى. بۇنىڭ ئارقىسىدا چوقۇم بىر سىر بولۇشى مۇمكىن. شۇنىڭ بىلەن ئىككى كۈندىن كېيىن دوختۇرخانىدىن چىقتىم. بۇ كەنت، بۇ مەھەللە ماڭا راستتىنلا سىرلىق كۆرۈنىدىغان بولدى. دوختۇرخانىدىن چىقىپ، ئۈچ كۈن بولغان بىر كۈنى كېچىدە ئاكامنىڭ ئۆيىدىن ئۆيگە كېتىپ بارسام، تۇيۇقسىز ئارقامدىن بىر قىزنىڭ بۇلبۇلدەك يېقىملىق ئاۋازى ئاڭلاندى. ياخشىمۇسىز؟ ياخشى، سىزچۇ؟ مەن ئۇ قىزغا قاراپ شۇنداق دېدىم ۋە ئۇ قىزغا قاراپ تۇرۇپلا قالدىم. چۈنكى ناھايىتى چىرايلىق، قىپقىزىل لەۋلىرى، قىپقىزىل ئاناردەك مەڭزلىرى، قاپقارا قاشلىرى، قاپقارا سۇمبۇل چاچلىرى ۋە ئويماقتەك بىر جۈپ نۇرلۇق كۆزى ئادەمنى ئۆزىگە مەپتۇن قىلاتتى. ئۇنىڭدىن سىرت، ئۈستى-بېشىغا كىيگەن كىيىمى بەكمۇ ياراشقان بولۇپ، ئاي پەرىزاتقىلا ئوخشاپ قالغان ئىدى. نەگە ماڭدىڭىز بۇ كېچىدە؟ ئۆيگە ماڭدىم. سىزچۇ؟ مەن شۇ زېرىكىپ كېتىپ، بىردەم ئايلىنىپ كىرەي دەپ چىققان. بوپتۇ. مەن شۇنداق دېدىم. ئەزىز ئاڭلىغۇچىلار، ۋەھىمىلىك ئەسەر ئاكامنىڭ كۈندىلىك خاتىرىسىنىڭ 10-قىسمى مۇشۇ يەردە تاماملاندى. 11-قىسىم. بىللە بىردەم ئايلىنىپ كېلەمدۇق؟ ئۇ قىزنىڭ گېپىگە نېمە دەپ جاۋاب بېرىشىمنى بىلەلمەي گاڭگىراپ قالدىم. بىردەم ئويلىنىپ تۇرۇپ كەتكەندىن كېيىن، ھە، ماقۇل، دېدىم. ئەجەب ياخشى. يالغۇز ماڭمايدىغان بولدۇم. ئۇ قىز گېپىمنى ئاڭلاپ كۈلدى. مېنىڭ ئىسمىم ئالمىرە. سىزنىڭچۇ؟ سىراجىدىن. ھە، ئىسمىڭىز چىرايلىق ئىسىمكەن. رەھمەت. بولسا كېچىدە سىرتقا چىقماڭ. نېمىشقا؟ ھازىر كېچە بىخەتەر ئەمەس. يەنە كېلىپ غەلىتە، ۋەھىمىلىك ئىشلار يۈز بېرىپ، كىشىلەر ساراڭ بولۇپ قېلىۋاتىدۇ. يەنە تېخى ئۆلۈپ كەتكەنلەرمۇ ئاز ئەمەس. مېنىڭ بىر دوستۇممۇ تۇيۇقسىز ساراڭ بولۇپ قالدى. ئالمىرە سۆزلىرىمنى ئاڭلاپ، گەپ-سۆز قىلمايلا ئۇزاققىچە تۇرۇپ كەتتى. غەلىتە ئىشلار. شۇنداق. قارىغاندا سىز بۇ كەنتلىك ئەمەس ئوخشىمامسىز؟ شۇنداق. ئەتىگەن ھاممامنىڭ ئۆيىگە كەلگەن. ھە، ھازىر ھەممە مەھەللىمۇ بىخەتەر ئەمەس. شۇڭا بۇدا ھەرگىزمۇ كېچىدە سىرتقا چىقماڭ. ھە، ماقۇل. ئالمىرە ماڭا بىر قاراپ قويۇپ شۇنداق دېدى. مەن ئۇنىڭ قارىشىدىن نېمە قىلىشىمنى بىلەلمىدىم. بىز خېلى ئايلانغاندىن كېيىن قايتتۇق. مەن ئۆيگە ئەمدى كىرەي دەپ تۇرۇشۇمغا بىرىنىڭ مېنى چاقىرغان ئاۋازى ئاڭلاندى. ئاداش سىراجىدىن. ئارقامغا قارىدىم. ئەسلى مېنى چاقىرغىنى ئابدۇۋەلى ئىكەن. ئۇ بىر سۆگەتنىڭ يېنىدا ماڭا قاراپ تۇراتتى. ئاداش، بۇنچە كېچىدە كەپ قاپسەنغۇ؟ مەن شۇنداق دېگەچ، ئۇنىڭ يېنىغا باردىم. شۇ ئاكامنىڭ ئۆيىگە بارغانتىم. سەن بىردەم ئايلىنىپ كېلەي دەپ كەلسەم، ھېلىمۇ ياخشى، تېخى ئۆيگە كىرمەپسەن. ھە، بوپتۇ ئاداش. بىز بىردەم ئايلانغاندىن كېيىن قايتتۇق. ئەتىسى قوپقان چېغىمدا بولسا، ھەممە يەرلىرىم ئۇرۇپ چېقىۋەتكەندەك ئاغرىپ قوپقان ئىدىم. قارىسام، ئۆيدە دادام، ئاپام يوق تۇراتتى. ئىشىك ئالدىغا چىقىپلا تۇرۇپلا قالدىم. چۈنكى ئالىم دېگەن قوشنىمىزنىڭ ئۆيىنىڭ ئالدىدا بىر ساقچى ماشىنىسى ۋە 120نىڭ جىددىي قۇتقۇزۇش ماشىنىسى تۇراتتى. دېمەك، ئۇلارنىڭ ئۆيىدە بىر ئىش بولغان ئىدى. مەن ئۆيگە كىرسەم، دادام بىلەن ئاپاممۇ شۇ يەردە ئىدى. يەردە بولسا ئالىمنىڭ جەسىتىنىڭ ئۈستىگە ئاق رەخت يېپىپ قويغان ئىدى. سېكرېتار، مەھەللە باشلىقى ۋە كەنت ساقچىسى ئابدۇللا باشلىقمۇ بار ئىدى. دادام مېنىڭ قېشىمغا كەلدى. دادا، نېمە ئىش بوپتۇ؟ ئاخشام بىرسى ئالىمنى ئۆلتۈرۈۋېتىپتۇ. دېمەك، يەنە بىر ئىشنىڭ باشلانغىنى ئېنىق ئىدى. كەچقۇرۇن بولغاندا ئابدۇۋەلى تېلېفون قىلدى. ئۇنىڭ دېيىشىچە، جۈرئەت ئۆيدىن قېچىپ كېتىپتۇ. شۇڭا مېنى تېز كەل دېدى. مەن ئۇدۇللا جۈرئەتنىڭ ئۆيىگە باردىم. كەلسەم، ئابدۇۋەلى بار ئىدى. ئاداش، جۈرئەتكە زادى نېمە ئىش بولدى؟ ئۇنىڭ دادىسىنىڭ دېيىشىچە، جۈرئەت 1 سائەت بۇرۇن ئۆيدىن چىقىپ كېتىپتۇ. نېمە؟ ئەمىسە ئۇ قەيەرگە كەتكەندۇ؟ دادىسى ئارقىسىدىن قوغلاپ بارغاندا، ئۇنىڭ سىلىنىڭ مەھەللە تەرەپكە ماڭغىنىنى كۆرۈپتۇ. بىزنىڭ مەھەللىگە؟ شۇنداق. يۈرە، بېرىپ باقايلى. ماقۇل. بىز شۇنداق قىلىپ بىزنىڭ مەھەللىگە قاراپ ماڭدۇق. دەرۋەقە، ئۇ ھېلىقى قاپاق سۆگەت بار تەرەپكە قاراپ مېڭىۋاتاتتى. ئۇنىڭ مېڭىشى پەقەتلا ئۆزىگە ئوخشىمايتتى. خۇددى ئالۋاستىدەكلا ئاسماندا لەيلەپ كېتىۋاتاتتى. بىز قاپاق سۆگەتنىڭ ئالدىغا كەلگەندە بولسا، جۈرئەتنىڭ چىرايى بىردىنلا ئۆزگىرىپ كەتتى ۋە بىزگە قاراپ ناھايىتى ۋەھىمىلىك ئاۋازدا دېدى. بۇ كەنت بىر سىرلىق كەنتكە ئايلىنىدۇ. ئۇ ئالۋاستى بىردىنلا قاپاق سۆگەتنىڭ ئارىسىغا كىرىپ يوقاپ كەتتى. ئىككىمىز ئورنىمىزدىن تۇرۇپلا قالدۇق. تۇيۇقسىز بىر قول ئاستا ئىككىمىزنىڭ مۈرىسىنى تۇتتى. بىزنى ۋەھىمە قاپلىدى. ئويلىمىغان يەردىن بېشىم قېيىپ، ھوشۇمدىن كەتتىم. بىر چاغدا ئېسىمگە كېلىپ قارىسام، ئۆيدە ئىدىم. يېنىمدا ئابدۇۋەلى بار ئىدى. ھە، قانداقراق تۇرىسەن؟ ياخشى، ئاداش. لېكىن بېشىم سەل ئاغرىۋاتىدۇ. ئاداش، ساڭا بىر ئىشنى دەي. دېگىنە، قانداق ئىش ئۇ؟ جۈرئەتكە ئالۋاستى چاپلىشىۋاپتۇ. نېمە؟ سەن قانداق بىلدىڭ؟ ئوسمان بوۋاي شۇنداق دېدى. ئۇنىڭ دېيىشىچە، بىز ئالۋاستىلارنىڭ ئۆيىنى بۇزۇپ تاشلاپتۇق. يەنە ھېلىقى قاپاق سۆگەت، ئۆلۈپ كەتكەن ساراڭ بوپ قالغانلار دەل ئالۋاستى چاپلىشىۋالغانلار ئىكەن. مەن ئابدۇۋەلىگە ئۆزۈم يولۇققان ئىشنىڭ ھەممىسىنى دېدىم. ئۇ گەپلىرىمنى ئاڭلاپ قاتتىق چۆچۈپ كەتتى. دېمەك، ئالۋاستى ساڭىمۇ چاپلىشىشنى ئويلاپتۇ. بۈگۈن ئۆيۈڭگە بارما. ئەتە كەتكەن. ماقۇل ئاداش. بۇ ئىش قانداق بولۇپ باشلىنىپتۇ؟ توختا، ساڭا ھازىر دەپ بېرىمەن. ئابدۇۋەلى شۇنداق دەپلا ياتاق ئۆيىسىنىڭ ئىشىكىنى يېپىۋەتتى. ئاندىن يېنىمغا كېلىپ ئولتۇرۇپ سۆزىنى باشلىدى. ئەسلى بۇ ئىشلارنى بىز تېرىغان ئىكەنمىز. يەنە بىز بۇ ئىش يۈز بېرىشىدىن 15 كۈن بۇرۇن بىز ئۈچىمىز ھېلىقى قاپاق سۆگەتنىڭ يېنىدىكى ئىككى كىچىك سۆگەتنى كېسىۋەتكەن ئەمەسمۇ؟ شۇنىڭ بىلەن ئۇ سۆگەت دەل ئالۋاستى ئاتاماننىڭ ئىككى ئوغلىنىڭ تۇرىدىغان ماكانى ئىكەن. كېيىن ئالۋاستى ئاتاماننىڭ ئاچچىقى كېلىپ، بىزدىن ئۆچ ئالماقچى بوپتۇ. شۇنىڭ بىلەن ئالۋاستى ئاتامانى ئاۋۋال كەنتتىكى كىشىلەرگە قارا قولنى ساپتۇ، كېيىن جۈرئەتكە ۋە ساڭىمۇ ساپتۇ. ھېلىمۇ ياخشى، سەن جۈرئەتتەك ساراڭ بولمىدىڭ. بىز ئاشۇ ئالۋاستىنىڭ ئاتامانىنى ئۇ سۆگەتنىڭ ئىچىگە بەند قىلىۋەتسەكلا، ھەممە ئىشلار ئورنىغا كېلىدىكەن. قانداق قىلىدىكەنمىز؟ ئوسمان بوۋاي ماڭا قانداق قىلىشنىڭ ئۇسۇلىنى دەپ بەردى. بىز بۈگۈن كەچتە ئۇ قاپاق سۆگەتنىڭ يېنىغا بېرىپ، ئۇ ئالۋاستى ئاتاماننىڭ ئوڭ كۆزىدىكى بىر تال قىزىل رەڭلىك ئۈزۈكنى ئېلىپ، قېنىمىزدىن ئازراق تېمىتىپ، ئۇ ئۈزۈكنى ئالۋاستىنىڭ ئېغىزىغا سېلىۋەتسەكلا بولىدىكەن. شۇنداق ئاددىيما؟ ئىككىمىز قانداق قىلالايمىز بۇ ئىشنى؟ چۈنكى ئۇ ئالۋاستى ئىككىمىزنى كۆرگەن. ئەجەبا ئاخشامقى؟ دەل ئۆزى شۇ. بولدى، سەن ئارام ئال. بىز كەچقۇرۇن ھەممە ئادەم ئۇخلاپ بولغاندا ئۇ قاپاق سۆگەتنىڭ قېشىغا كەلدۇق. قارىسام، ئوسمان بوۋايمۇ كەلگەن ئىدى. يەنە يېرىم سائەتتىن كېيىن مەن ئۇ ئالۋاستىنى چاقىرىپ چىقىمەن. شۇ چاغدا گەپ قىلساڭلار بولمايدۇ. ھەم مىدىرلاشقىمۇ بولمايدۇ. چۈشەندىڭلارما؟ شۇنداق، بوۋا. شۇنداق، بوۋا. بىز تەڭلا شۇنداق دېدۇق. ئوسمان بوۋاي ئۇ قاپاق سۆگەتكە يېرىم قاراپ ئولتۇرغاندىن كېيىن دېدى. گەپ قىلماڭلار. ئۇ كۆزىنى چىڭ يۇمۇپ، بىردەم تۇرغاندىن كېيىن كۆزىنى ئاچتى. ئارقىدىنلا ئۇ قاپاق سۆگەتنىڭ ئەتراپىدا بەش تال ئوت شارچىسى پەيدا بولدى ۋە بىر يەرگە يىغىلىپ، ھېلىقى ئالۋاستىغا ئۆزگەردى. مېنى نېمىگە چاقىردىڭ؟ ئالۋاستىنىڭ ئاۋازى بەكمۇ ۋەھىمىلىك بولۇپ، خۇددى قېرى ئادەمنىڭ ئاۋازىدەك چىقاتتى. سېنى چاقىرىشىمدا مۇنداق ئىككى خىل سەۋەب بار. قېنى دېگىنە. ئالدى بىلەن بۇ ئىككى بالا بىلىپ بىلمەيلا سېنىڭ ئىككى بالاڭنى ئۆلتۈرۈپ قويۇپتۇ. سەندىن كەچۈرۈم سورايمەن. ئەمدى گەپنىڭ ئۆزىگە كەلسەك، سەن ئىككى كۈن ئىچىدە بۇ يەردىن كېتىسەن. ئەگەر ئۇنىمىساڭ، سېنى بۇ ئىككى بالا مۇشۇ سۆگەتكە بەند قىلىۋېتىدۇ. مۇشۇ ئىككى بالىما؟ مەن كەتمەيمەن. مۇشۇ يەردە تۇرىمەن. راست كەتمەمسەن؟ شۇنداق. شۇنداقمۇ؟ ئەمسە مەندىن رەنجىمە. ئوسمان بوۋاي شۇنداق دەپلا يېنىدىكى بىر قانغا چىلانغان پىچاقنى ئالۋاستىغا قارىتىپ ئاتتى. پىچاق بېرىپ ئالۋاستىنىڭ پۇتىغا سانجىلدى. ئالۋاستى قاتتىق ۋارقىراپ كەتتى. مەن تېخى سېنى خېلى يامان ئوخشايدۇ دەپتىمەن. ئەسلى بىر بالا ئالۋاستى ئىكەنسەنغۇ. خەپ، ھەممىڭنى يەۋېتىمەن! تېز بولۇڭلار! بىز تېزلا ئورنىمىزدىن تۇرۇپ، ئالۋاستىنىڭ ئۈستىگە چىقتۇق. ئالۋاستى قاتتىق بىرنى سىلكىنىپ، ئىككىمىزنى يىقىتىۋەتتى. بىز قايتىدىن ئۇنىڭ ئۈستىگە چىقتۇق. ئالۋاستى بولسا ئابدۇۋەلىنى ئۈستىدىن ئېلىپلا يىراققا ئېتىۋەتتى. مەن تېزلا ئۇنىڭ كۆزىدىكى ئۈزۈكنى ئېلىپلا قولۇمنى چىشلەپ چىققان قاننى ئۈزۈككە ئېقىتتىم ۋە ئۇنىڭ يوغان ئېغىزىغا تىقىۋەتتىم. ئالۋاستى قاتتىق ۋارقىراپلا مېنى يەرگە ئېتىۋەتتى ۋە ئوت بولۇپ كۆيۈپ كەتتى. ئاندىن قاپاق سۆگەتتىن قاپقارا ئىسلار چىقىپ توختاپ قالدى. ئۇلار بۇ يەردىن كۆچۈپ كەتتى. ئەمدى بىزنى ئاۋارە قىلمايدۇ. يۈرۈڭلار، كېتەيلى. ئەتىسى جۈرئەت ئۆيدە پەيدا بولدى ۋە ساراڭ بولۇپ قالغان كىشىلەر ئەسلىگە كەلدى. مەھەللىدىكى كىشىلەر شۇ كۈندىن باشلاپ بۇ مەھەللىدىن، يەنى بۇ كەنتتىن كۆچۈپ كەتتى. بۇ كەنتنىڭ ئىسمى ھازىر سىرلىق كەنت دەپ ئاتىلىدىغان بولدى. مانا بۇ بىزنىڭ ئاددىي بولغان ھېكايىمىز. گەرچە ئاددىي بىر ئىشلار بولسىمۇ، ئادەمنى ۋەھىمىگە سالىدىغان ئىشلار يۈز بەرگەن. پا، ما ئاكامنى، خاتىرىنى ئەجەب تولۇق ئەستايىدىل يېزىپتۇ دېسە. مانا خاتىرىنىڭمۇ يېرىمى تۈگەپ بوپتۇ. يەنە ئىككى ئىشنى يازسىلا، بۇ خاتىرە تامامەن توشاتتى. مەن سائەتكە قارىسام، كەچ سائەت 9:30 بولۇپ بولغان بولۇپ، قورسىقىمنىڭ ئاچقانلىقىنىمۇ سەزمەي ئوقۇپ كەتكىنىمدىن ھەيران قالدىم. كېيىن مەھەللىنىڭ بېشىدىكى دۇكانغا چىقىپ، ئازراق يەيدىغان تەييار چۆپ، ئۇششاق-چۈششەك نەرسىلەرنى ئېلىپ، ئۆيگە كىرىپ كەتتىم. ئۇلارمۇ قايتىپ كەلدى. كەچقۇرۇن ئاكامنىڭ قېشىغا كىردىم ۋە ئاكامنىڭ يېنىدا ئولتۇردۇم. ھە، خاتىرىنى ئوقۇپ بولدۇڭما؟ ھەئە، ئوقۇپ بولدۇم. سەن ئىشلارنى مۇشۇنداق تەپسىلىي خاتىرىلەپ ماڭىدىكەنسەن. شۇنداق. مېنى تولا گەپ سالماي، چىقىپ ئۇخلا. ئەتە خاتىرىنى ئەچىرىپ بەر جۇما. ۋاي ماقۇل ئاكا، ماقۇل. مەن شۇنداق دەپ چىقىپ ياتتىم. ئەزىز ئاڭلىغۇچىلار، ۋەھىمىلىك ئەسەر ئاكامنىڭ كۈندىلىك خاتىرىسىنىڭ بارلىق قىسمى مۇشۇ يەردە تاماملاندى. ياقتۇرۇپ ئاڭلىغىنىڭلارغا رەھمەت.